بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ایران بارڈر ءَ گوں ہمگرنچیں ضلعانی جاور ہالانی بابت ءَ دیوان برجم داشتگ۔ دیوان ءَ سیمسریں دمگاں وردنی چیز، تیل ءُ زیارتیانی واتری بابت ءَ سروزیر ءَ بریفنگ دیگ بیتگ۔ سروزیر ءَ گوشتگ کہ بارڈر ءَ جاہمنندیں مردمانی وردن ءُ تیل ءَ محفوظ کنگ ءِ واستہ ہژدری گامگیج زورگ بیت۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءَ موٹر سائیکل سواریں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ نجی کمپنی ءِ سیکیورٹی گارڈ کشتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم پجار حضور بخش ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد پوسٹ مارٹم ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جیکب آباد ءَ پولیس مقابلہ ءِ نیام ءَ پنچ مقدمہ ءَ مطلوب ملزم ٹپی جاور ءَ دزگیر کنگ بیتگ۔ سلاہ ہم برآمد کنگ بیتگ۔ ایس ایس پی محمد کلیم ملک ءِ ردا تھانہ صدر ءِ حد ءُ بند پہلوان فقیر ءِ نزیک ءَ پولیس ءِ گشتی پارٹی ءِ سرا ملزماناں اناگت ءَ تیرگواری کتگ۔ پولیس ءِ پسہی کاروائی ءَ ملزم فیاض ٹپی بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ملزم پنچ جتائیں سنگین مقدمہ مطلوب بوتگ۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ رودرکتی وسطی دمگاں کم ءَ چہ کم شش بالی پٹانی سرا فضائی ارش ءِ دعوی کتگ، جبکہ ایرانی فوج ءِ صوبہ لورستان ءَ جدید اسرائیلی ڈرون جنگ ءُ دور دیگ بیتگ۔ الجزیرہ ءِ ردا ایکس ءِ سرا شنگ کتگیں بیان ءَ اسرائیل ءَ گوشتگ کہ ارش ریموٹ کنٹرول گرابی وسیلہ ءَ کنگ بوتگ۔ ایران ءِ 15 گراب ءُ ہیلی کاپٹر تباہ کنگ بیتگ اَنت۔ دومی نیمگ ءَ ایرانی میڈیا ءَ مروچی سہب ءَ ایرانی فوج ءِ نیمگ ءَ چہ جتگ ءُ دور داتگیں اسرائیلی جوانیں ہمس 900 ڈرون ءِ فوٹیج شنگ کتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ امریکہ ءَ ایرانی پرامن جوہری تنصیبات سرا ارش کنان ءَ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی کتگ۔ پسہی کاروائی کنگ ایران ءِ جائز حقے۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ ایرانی وزیر خارجہ ءَ گوشتگ روس ءِ تر ءُ تاب پیسرا چہ طے بوتگ۔ انوگیں میان استمانی جاور ہال ءِ تقاضا اِنت کہ ایران روس سنجیدہ گپ بکناں۔ سلامتی کونسل ءَ پاکستان مندوب عاصم افتخار ءَ ایران ءِ جوہری تنصیبات سرا ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ کہ پاکستان زوت غیر مشروط جنگ بندی ءِ لوٹ کنت۔ سلامتی کونسل ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ امریکی ارش ءَ چہ خطہ ءِ کش ءُ چیل گیش بوتگ۔ ایران ءِ جوہری تنصیبات ءِ سرا ارش یو این قراردادانی ہلاف ورزی یے۔ سلامتی کونسل کش ءُ چیل کم کنگ ءِ واستہ زوت گامگیج بزوراں۔ بھارتی بالی گراب ءِ واستہ پاکستانی فضائی حدود گیش یک ماہ ءِ واستہ بند کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ پاک بھارت کشیدگی ءَ پد پاکستان ءَ 24 اپریل ءَ پاکستانی فضائی حدود بھارتی طیارہ ءِ واستہ بند کتگ۔ ایوی ایشن بنشون ءِ ردا بھارتی بالی گراب ءِ واستہ پاکستانی فضائی حدود مروچی ءَ چہ یک ماہ ءِ واستہ گیش بند کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔